یا رسول اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا حبیب اللہ النبی صلوا علیہ صلوات اللہ علیہ النبی صلوا صلوات الله عليه وينال البركات كل من صلى عليه وينال البركات كل من صلى عليه النبي حاضرين اعلموا علم اليقين النبي حاضرين اعلموا علم اليقين أن رب العالمين أول من صلى عليه أن رب العالمين وجب صلى عليه النبي من حضر النبي خير البشر من له شق القمر وغزل سلم عليه من له شق القمر وغزل سلم عليه يا رسول الله يا حبيب الله يا حبيب الله ایک طرف آدائے دین ایک طرف حاسدی بندہ ہے تنہا شہا تم پہ کرو حاسدوں کو روبرا اہل ملا کا بھلا ہم پہ کروڑوں ہاں کیوں کہوں پہ کس ہوں میں کیوں کہوں پہ بس ہوں میں کیوں کہوں پہ کس ہوں میں کیوں کہوں پہ بس ہوں میں تمہوں میں تم پہ فدا تمہوں میں تم پہ فدا النصارى والمجوس أسلموا على يديه النصارى والمجوس أسلموا على يديه الله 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 اللہ
النبي الأجمل قوله قول صحيح هو القرآن شيء فصيح الذي أنزل عليه هو القرآن شيء فصيح الذي أنزل عليه پنجتن کا گدا مجھ پہ کتنا نیازی کرم ہو گیا مجھ پہ کتنا نیازی کرم ہو گیا دنیا کہنے لگی پنجتن کا گدا اس گھرانے کا جب سے میں نو چمنستان گرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن والحسن امل حسین للنبی ریحانتیں والحسن امل حسین للنبی ریحانتیں فاطمہ قرۃ عین جدہم صلوا علیہ فاطمہ قرۃ عین جدہم صلوا علیہ محفل پہ چادر کنینوں